زندگی را زیبا دیدن و زیبا ساختن از باطن زیبای انسان وابستگی دارد. این است که آدمان نوابسته از وضع زندگیشان برای خود یک عالم زیبایی می‌سازند و در آن با محبت زندگی می‌کنند. البته هر یک موفقیت اسرار خود را دارد که حتی گاه آن را شخصانی که موفق گشتند پیدا کردن نمی‌توانند. امروز از روزگار یک بانوی قصه می‌کنیم که در زندگی توانسته با سعی و کوشش و تلاش یک عالم زیبایی را برای خود و نزدیکان آفریده باشد. یک شخصیت هستند که مهربان با تمام همکاران و دانشجویان. با لحن دریاشون دل را می‌بردند. بهترین راوی بودند و امروز هم هستند. مقصد داشت، مقصد معین داشت که مردم را به همان راه روانه می‌کرد. همیشه کوشش می‌نمودند که شاگردان در برابر نظریه به عملی سر و کار گیرند. گوهر عمر و روزنامه‌نگاری سابقه‌دار تلویزیون تاجیک است که در پیراهه زندگی توانسته است مردانه‌وار گام گذارد و همیشه به سوی موفقیت حرکت نماید. این بانو زاده شهر دوشنبه است. روزگار کودکیش در این شهر زیبا سپری شده است. من اصلا در یک عائله مقرری عنعنوی به دنیا آمدم و چون مادرم مادری قهرمان بودند، عائله 3 فرزند بودیم. در آن محیط کمتر برای دختری کلانی که بودم برای خواندن و برای امکانیت پیدا کردن ادامه مثلا تحصیل بسیار مشکلی ها روی کار می آمد. برادر بزرگم عبدالرحمن یادش بخیر خیلی مهربان بودند و از بس که برادرم تحصیل می کردند و من دختری کلانی با 7-8 دادر و خواهر را نگهبانی می کردم. مادرم بسیار بانوی هنرمند بودند، دوزنده ماهر بودند، طبیب بودند. این مادر کوشش میکردند که یک نفر را که به درگاه ما می آید به یک خوراک گرم گسیل نکنند. بسیار مهمان نواز بودند. والدانش از زمره شخصان سرفرزند به حساب می رفتند. به این خاطر گوهری خردسال آن زمان درک میکرد که برای پدر و مادرش خواندن فرزندان مشکل می آید. به این خاطر تمام کاری خانه و مشغولیت های برادران خود را از خود کرده بود و همیشه به آنها کمک میکرد. او میگوید که تمام زندگی را و انسان و انسانگری را از مادر آموخته است، زیرا مادر همیشه برای فرزندانش تاکید میکرد که با دوستان، آموزگاران و کلانسالان احترام خاص داشته باشند. هم کار خانه، هم نگاهبین 8-9 برادر و خواهر، هم مثلا آن هنری مادرم که دوزنده بودند و طبیب بودند و بسیار به کارهای اون کس یاردم دادن. سرمشق زندگی من بود. مادرم میگفتن که بچم اگر تو روی زمین را گشایی روی تو را خدا میگشاید. یعنی صبح بر وقت بعد از نماز بامداد روی زمین را یعنی آب زده و حولی را رفتن یا از دروازه همین معلممون پیش خانه ما میگذاشتن. مبادا معلمه بینن من دادر و خواهر زیاد دارم یگان گرد نباشد که همین دروازه خانمان رو چندین بار میشستم که حتی یک بار سیری او رفته بود از سیاچه همین قضیق میشدم و با کاغذ ها پیچونده خوش رو نگاه میداشتم. و من وظیفه زنک میگن که مادرم آنچه که من دریافتم در زندگی از مکتب مادر است. میگفتن بچم وقتی که به شوهر دادنم مثلا گپای خیلی روزگارداری را مکتبی اون کس من خیلی روشن و تابندگی بخشید. هر گپ را به مردک نگوی، مرد بسیار نعمتی بزرگ است برای زن. پیشی مردت از پا به پا خیز. همین خیلی هم کردیم ما. با مکتب میانه رفتن گوهر عمر و نیز تاریخی خاصه هست، زیرا او پیش از همسالان خیش به درگاه معرفت راه یافته و تحصیل کرده است. او در مکتب رقم 38 شهر دوشنبه تحصیل کرده است. با برادرم هوس میکردم کتاب های آن کس را ورق میزدم
و همین قدر میخواستم که تیزتر منم به مکتب روم، مثل برادرم تحصیل کنم. هرچند در شهر دوشنبه زندگی میکردیم، پشتی خانمان یک گاوی علا داشتیم، کاکلی زیبا داشتیم، یک خودی اسبرین. من جای استراحتم همون جا بود. او را دمش را شانه میکردم و آنچه که از کتاب های برادرم ورق زده میخواندم اونجا تکرار میکردم. این به برادرم خوش آمد و من را یک بار برای مهربانی به مکتب رقم 38 حاضر در شهر دوشنبه، اولین خط کنندش ما هستیم، اونجا رفته بودیم. لیکن عجیبش این که من 5 ساله را برادرم همراهشون بردند و همون سینخانه موندن، خودشون به مشق فوتبال برآمدن. یک معلم حاضر زنده هستند، یادشون همیشه یاد میکنم، معلم حاجیف در اومدند و گفتن که در این سینخانه خالی تو دخترک اینجا چیکار میکنی؟ من از شرم چیزی گفتن نمیدونستم، 5 ساله عقلم نمیگرفت. سانی گفتن که تو چرا میدانی؟ من گفتم بیا آبک شیرینی ما. همین طور آبک شیرینی ما شیرین گشت. معلم نام من را در ژورنال نوشتن، همین طور خوانش ما همچون طلبی مکتب آغاز گردید. گوهر میان همسنفان خیش با هوشیاری و خوش‌ذهنی فرق میکرد. برای استادان مکتب یکی از طالب علمان پیش صف بود. همان سالها بارها او را با افتخارنامه و سپاسنامه لایق دیده بودند. او در محفل‌های مکتبی به خواندن شعر و ترانه و ویکتورینه‌های فنی فعالانه اشتراک می‌نمود و محض زمان مکتبی برایش امکان داده تا در واخوری‌ها با شاعر و نویسندگان و اهل فرهنگ آشنایی پیدا نماید. این کارگزاری برایش در انتخاب کسب نیز کمک کرده است. گوهر عمر و بعد ختم مکتب میانه حجت‌هایش را به دانشگاه دولتی تاجیکستان، امروزه دانشگاه ملی فاکولته فیلولوژی تاجیک، شعبه ژورنالیستیکا میسپارد. وقتی که مکتب رو 15 ساله ختم کردم، در دست من همون شهادتنامه 15 سالگی بود. من امتحان‌ها رو سپردم خوشبختانه، لیکن روز رکترات شد. رکترات روزی که باید همون رکتری سردار و سروری دانشگاه و ما حجت دانشجویی میدادم. تا که در دانشگاه ملی به داخل شدم، همین فاکولته فیلولوژی اون وقت بخش ژورنالیستی علاهیده بود. آمدم، موسی مولوی و نبی کریموف نخبردار بودن. نبی کریموف رو دعوت کردن، موسی مولوی، من همین حجتم رو پیشنهاد کردم. برا دختره که اکنون جنگلموی موهای سرم مایده بافی کرد، برا بازی کن. بعد میبایی گفتم من نمیموندن. همه خیلی کوشش کردم که همین آدم حتی که در دور رود و من یک کار کرده درایم نشد. بعد فکر کردم چیکار کنم، همین اگه من خانه روم دیگر من اینجا با نمیمونم، چه خیلی میشده باشد. خوشبختانه الهی معلمت دایما 100 سالشان بازگل داد خدای و در مکتب ما با استاد میرزا ترسونزاده، حکمت رحمت، مثلا بسیار ویای مطلهای مسائل کریلوف را ترجمان باقی رحمزاده واخوری کرده بودم. همین در یادم نقش کرده بود و یا که بسیار پیش شما شعری دل مادری ایرج میرزا را خوانده بودم، اون که از ترجمه کرده استاد میرزا ترسونزاده. با اون که خوش آمده بود، دخترک تو بخوان گفتگی بودم. همین در یاد من نقش کرده بود، لیکن مقام و منظرت این مرد بزرگ اونقدر درک نمیکردم. و اومدم اون وقت اتفاق نویسندگان فیروز جان در همین کوچه من این مرکزی مطبوعات میگن دنبیچت میگن بالاتر کوچه سویردین که بود، یک خبته اونجا به هم اتفاق نویسندگان همین خیلی اومدم کلم رو بالا میکنم، در اومدم با غیرت نمیکنم و همین 2-3 بار نگاه کردم. بسیار آدمای فاضلی برای من از اتاق کاری با یک تالاری قبولی همون شاعر و ادیبان بود. استاد ترسونزاده دیدن که یک دخترک کلاسیک همونجا کینچی نگاه کرده است. فضیلی محمدی روشن شد بود، دویده برآمدن و جیغ زدن چی میگه؟ من فضیلتم نمیرسد، امین نشان داده ایستادم، برای همین نمیمونن شهادت نامه من نشان میدم، برای همین دانشگاه نمیمونن. آیا گمان کردن که من افتیدم از امتحان یگان چی؟
هم تو و گرفتن میکروفون و یک تلفن گفتن که سالی اشورویچ رجبوف ریکتری همون وقته همینجا یک دخترک گوهربانو معرفه بودین آمدگی البته شما سالهای امروز هم یا سالهای دیگر قبول میکنید و گفتن چخیل ما اون کسا منتظر هستیم همین خیلی منتظر هستیم گفتن که فضیلدین محمدی پا عهدهدار کردن و بینید که چخیل آدمای بزرگی غمخوار بودن که کمتر فشار دارد فضلالدین در همون اتفاق نویسندگان یک اداره به هم نزدیکشون استاد لایق در صدای شرق کار میکردن جیغ زدن و گفتن که هر دویتون تو همین یک ایستگاه باشتم که همین دختره که برده در دانشگاه نزدش گذارید فضلالدین کمک فشار دارد تا همراهی کن گفتن استاد لایق ترسون زاده بعد من آوردن من موندن یه اکو تصور کنید یک گلیمی دراز تا در آمدن اتاقی رکتری دانشگاه چقدر من لرزش داشتم یک دختره که جنگل موی مثلا موهای میده بافی قطعی در آمدم بعدی وی در پهلوی همین اتفاق نویسندگان روزنامه باید چاپ می شد معارف و مدنیت همون وقت بورینیسا بودن بورینیسا محرر بودن زنی بسیار توانای صاحب سخن ژورنالیستی قلمدار بودن همون که دانشجوی 15 ساله گفتن نوشتن این نظریه دانشجو دیگر من مشهور شدم همین خیلی از زمینه یک دختری که در عائله مقرری سرفرزند به دنیا آمده از محبت بزرگان از لطف احترام و بزرگی و خاکساری آنها من زینه به زینه به همین درجه رسیدم. هنوز سالهای دانشجویی گوهر عمر و با پیشنهاد نمایندگان اتفاق نویسندگان به شعبه کادرهای اتفاق به کار می آید. پس از ختم دانشگاه با توصیه استادان به کمیته تلویزیون و رادیو به کار رفته در تلویزیون تاجیکستان اولا برای آماده نمودن برنامه‌ها برای کودکان و نورسان و بعداً به آماده نمودن برنامه‌های فرهنگی و فراغتی مشغول می شود. آزمون اعلام میکردم چخیل ما هرچند تجربه آموز آمدیم به تلویزیون از طرف دانشکده همینجا یک بار بریس میگفتن انسانی والا مقام یک برنامه را دیدن گفتن که تو ویکتورین ادبی کن همچون تجربه آموز ویکتورین ادبی کن این سالهای 72 سال ما همینجا آمده همین وقت همین چیز تشکیل کرده بودیم تصور کنید 50 سال پیش این برنامه ما تشکیل کرده بودیم ثانیاً بعد آزمون شد برنامه بیت برک را استاد شاعر خلقی تاجیک مهمان بختی از تلویزیون پیش می بردن استاد مهمان بختی مدیر شعبه ادبیات و فرهنگ بودن وقتی که من آمدم کنکورس شاعران ما این کسا می داریم گفتن امتحان خودتان کنید گفتن وقتی که من گفتن که همین برنامه بیت برک را می برید بعد برنامه بیت برک کلوب دوگانه ها را امتحانی دیگر هم شد باید اصرار داشت که آن هنگام نه هر کس می توانست به صحنه تلویزیون راه یابد و آنجا به ایجاد مشغول شود ولی گوهر با اراده قوی به این درگاه آمده بود و چهره زیبا تلاش همزمان دانش صحویش سبب می شدند تا او در قطار دیگر کارمندان تلویزیون فعال باشد. تلویزیون خیلی مکان مقدس است. تلویزیون همون آینه است که با شما رو برو میبینند مردم. از چشمت دروغ گفتنت را میفهمند. از همین حتی قاش پراندن و لب جنباندن همین لبتان را که به جنبش آوردید و به مردم مراجعت کردید باید واقع بینانه حرف زنید. اگر همین چیز را واقع بینانه طبیعی خیلی تازه کارانه ایجاد کارانه حرف نزنیم اگر مردم قبول نمی کنند. هرچی طبیعی باشد هرچی از دل گفته شود
به دل میرسد. و شما از تجربه زندگیتان، از آن تجربه که شما دارید، قدر استاد را امروز در چی پایه، در کدام پایه میبینید و امروز احترام شاگرد تا کدام درجه است؟ در فعالیت ایجادی گاور عمر و لایحه تلویزیونی عائله نقش بارز گذاشته است. برنامه مذکور بررسی کننده مسائل جمعیتی بوده در ژانر تاک شو آماده میشد. لازم به تذکر است که برنامه مذکور مثال راه بود میان تلویزیون و مردم. هر هفته در برنامه مهمترین مسائل انتخاب و بررسی میگشت. شرکت کنندگان نیز آدمان سن و سال گوناگون، آموزگاران، شاعر و نویسندگان و نمایندگان حکومت به حساب می رفتند. آن هنگام یکی از سربیننده ترین برنامه تلویزیون تاجیک به حساب می رفت. برنامه عائله اساسگذار تاک شو در تلویزیون تاجیک گردید، چون که تمامی طلبات های ژانر تاک شو را دارد و این را بسیار عالمان مثل مراد مرادی، استاد پیوند گل مراد زاده تصدیق کردن، استاد سعداللهیف هم در مقاله‌شون اثبات کردن. وای پیشتر من برنامه جام جمع داشتم، برنامه معرفت داشتم، استاد احرار مختاروف، رجب امانوف دعوت میکردم و برنامه بحثی داشتیم. لیکن آنها مثل همون چایخانه دلکشا تاک شو بود و لیکن با تمام طلبات های ژانر تاک شو همین برنامه عائله جوابگو گردید و یگانه برنامه‌ای که قریب 30 سال در تلویزیون تاجیک پخش گردید. بسیار برنامه تاریخی است و این برنامه تاریخی خیلی زیادی دارد. اساسش هم بازم بزرگا گذاشتن، یاردن دادن و من همین در معماهای زندگی بسیار دچار شدم، صدمه های زندگی را بسیار از سر گذراندم و بیان مردم بسیار میگشتم. هرچی که من آموختم از مردم آموختم و بازم به مردم برای راهسازی زندگیشان به طریق باید شاید پیشنهادهای خود را گفتم. بسیار شخصیت های علما مثل رجب امانوف، احرار مختاروف، نادر عادلوف دستگیری کردن، صاحب تبر این برنامه را. بعد یک کاری یکی که بدتر به من کمک رسوند، این سیف رحیمی گفت که تا برنامه فرزند یک عائله گفتن سخنی برنامه دراز کردن ضرورت نیست، بیاید عائله کنید. همین عائله نام گرفتنش به شفاعتی سیف رحیم زاده است. وقتی به فعالیت رنگین معلمه توجه میکنیم، پیشاروی هر یکی ما سیمای زنی متین، قوی اراده، راست قول و پاک وجدان، نواندیش و انسان بسیار هم سیر تلاش جلوگر می شود و این همه تلاش و جستجوهای معلمه را ما چی در رفت دانش‌اندوزی و چی صحبت‌های خاصه شاهد می شدیم و این باز هم ما را روحیه می بخشید تا اینکه تلاش کنیم تا اینکه در ساحه ژورنالیستیک به کامیابی‌های نو بنوی دست یابیم. من استاد بزرگواری ما گوهر عمرова رو هنوز از دوره‌های جوانی هم میشناسم، برای اینکه وقتی که من مکتب خوان بودم برنامه‌های تلویزیونی اون کس رو تماشا میکردم، مخلصشون بودم و خیلی یک برنامه‌های زیبا اون کس داشتن، برنامه عائله و اون برنامه‌های خیلی در توی خانه ها میدیدم، محفل آرایی میکردن، بسیار یک لحن زیبا، لحن شیوا داشتن. واقعا هم سخنوری خیلی هم والا هستند، سخن رو مثل یک گوهر در رشته معنی میچینند، سخن رو بسیار زیبا میگویند و انسان خاکسار هستند، سالار هستند. البته هر یک شخصیتی که در ساحه تلویزیون کار میکند اون نمیدوند که شخصیت های دیگر او را یعنی که بیشتر میشناسند، زیرا و شناسایی ما هم با معلمه گوهر عمر و یعنی شناسایی غایبانه بود که مثلا وقتی برنامه‌های تلویزیون رو در سالهای 80 تماشا می‌کردیم، البته می‌دونستیم که چنین یک شخصیتی که در ساحه تلویزیون فعالیت می‌کنند و کار و فعالیت دارند و بیشتر برنامه‌های خوب و جالب می‌کردند، یعنی ما شناس شدیم.
گوهر عمرова ҳини кор дар телевизион тавонист муҳаббати халқро соҳиб гардад. ба гӯшаву канори тоҷикистони азиз ва дигар кишварҳои дуру наздик сафар намудааст ва тавонистааст нақше дар муаррифӣ ва рушди соҳаи телевизиони тоҷик дошта бошад. маҳз аз фаъолияти корӣ дар телевизион тавониста чанд китоби илми оммавиро таҳия ва пешниҳоди мутасаддиёни соҳа намояд. баъди фаъолият дар телевизион гавҳар умарова ба соҳаи таълим рӯ овард. ӯро барои дарс гуфтан ба шогирдон ба донишкадаи фарҳанг ва санъати ба номи мирзо турсунзода даъват намуданд. дар нахустин соли фаъолият ӯ кӯшиш намуд то барои шогирдони худ макони корҳои амалиро фароҳам орад. ман ҳанӯз дар телевизион кор карда истода бо бисёр донишкадаву донишгоҳҳо ҳамкорӣ доштам. вақте ки одам як хел намеистад, телевизион зебоиро мепарастад, инқадар сину соламон рафтааст. масалан хостам ки кадом донишгоҳҳо барои журналистон зина мегузоранд, замина мегузоранд. омадам устод асаддин низомов ректори донишгоҳи фарҳанг ва санъат буданд. гуфтанд ки мо дар инҷо режиссура дорем, наворбардорӣ дорем, мо ҳамин масъалаи журналистика бо журналистики телевизион ҳаминҷо рушд накардааст. ҷамъ кӯшиш кардем ин чиз пеш нарафтааст. агар ҳамина ба дӯш гиред, ман шумо ба интервю метиҳам. то ҳамин дараҷа шарт гузоштанд. сони мо муаллими шумо устод хушбахт беков, ҳамсару ёвару ҳамдам, ёри беҳамтои ман ки ним аср қариб зиндагӣ карда, як бор калимаи тӯи манро нашунидам. боз он кас ба ман дастгирӣ карданду ҳамроҳ кор кардем. дарро бо як бахти палаевна гуфтани бону дар шӯъбаи ғоибона дарс медод, онҳоро ба ҳам бисёр нозикҳои ҳамон донишгоҳе медонистанд. як ҷо маҳкам карда стандартро нависондем. стандарти журналистикии телевизион чӣ тавр бояд бошад. ба донишгоҳи масалан машҳури университети ломоносов, москав, санкт петербург, новосибирск, ҳамина стандартоша гирифта ба ин стандарти мутобиқ овардан ба диёри худамон ва нигоҳ доштани расму оини худамон ва матбуоти худамону матбуоти уман электронӣ ба нобат гирифта мо ҳамин стандартро таҳризӣ кардем. дар ин донишкадаи давлатии фарҳанг ва санъати тоҷикистон бо номи устод мирзои турсунзода ман аз соли 2011 бо муаллимаи азиз шиносоӣ пайдо кардам. барои ин ки ман он вақт декани факултети театр, кино ва телевизион будам ва муаллима мудири кафедраи рӯзноманигорӣ будам. бо ҳам ҳамкорӣ доштем ва медонам ки чун дар телевизион муаллима адои хизмат мекарданд аз таҳти дил, яъне ки ҳамин дилашонро ба кафи даст гирифта хизмат мекарданд. дар телевизион инчунин дар ҳамин донишкада нест. барои нахуст устоде буданд ки вақте ки омаданд пойқадам кардан дар ҳамин донишкада як студияи танзимро он кас яъне ки амалӣ карданд. таҷҳизотҳои хеле зебое оварданд, ҳаракат карданд ки масалан дар бораи зиндагиашон фикр накунанду ба ин тараф яъне майл кардан ва зиёдтар маблағро яъне сарф кардан, ҳаракат кардан ва устоди зиндаёд, устоде ки хело ҳам меҳрубону рафиқи мушфиқу дӯсти хело ҳам ғамхорошон буданд. устод профессор хушбахт беков шаварашон ҳамеша дастгирӣ мекарданд муаллимаро. вақте ки он кас ба донишкада ташриф оварданду бори нахуст шӯъбаи журналистикаро оғоз намуда ба фаъолият оғоз намуданд, кӯшиш мекарданд ки он таҷрибае ки дар телевизион бардошта буданд ба шогирдони худашон хубтар ва зеботар бурда расонанд. ҳар дарси амалишон бо барнома мегузарад, ҳам назариявӣ мегузаранд, ҳам амалӣ нишон медиҳанд ки бояд журналист чӣ корҳоро ба анҷом диҳад. фаъолият кардан бо ин гуна як шахсияти бузург дар як муассиса ин ифтихори ҳам устодон ва ифтихори донишҷӯён ҳаст. маълима умарова бибинед ки дар солҳои аввали истиқлолият
дар телевизиони тоҷикистон муаллифи барномаи оила буданд. як барномае ки ман гумон мекунам аз ҳафта то ҳафтаи дигар тамоми мардуми тоҷикистон бесаброна интизор мешуданд. барномае буд ки барои расидагӣ кардан ба мушкилиҳои мардум пешниҳод гардида буд ва дар ин барнома муаллима ба бисёр мушкилиҳои хусусан ҷавонон расидагӣ мекарданд. муаллима яке аз нафароне ҳастанд ки дар рушди журналистикаи телевизиони тоҷик як нақши барозанда доранд, як нақши бисёр муҳим бозӣ карданд. гавҳар умарова мегӯяд ки маҳбубияташ бештар аз муҳаббати халқ аст ва баъдан аз оилаи хубу ором доштан. зеро агар барои зан ҳамсари ҳамфикру донишманд насиб нашавад, ӯ наметавонад зиндагии хубу ором дошта бошад. имрӯз фарзандони хубе тарбия намудааст ки соҳиби ному нон гаштаанд. имрӯз шогирдони муаллима дар васоити ахбори оммаи мамлакат фаъолона кор мекунанд ва мо аз устод бисёр миннатпазирем ки давоми 5 сол барои мо саодати воқеан бузург буд ки аз эшон сабақи зиндагӣ, сабақи соҳаи журналистикаро гирифтем ва агар мо ба инсонияти муаллима нигоҳ кунем, воқеан бисёр дили бузург доранд. ҳамин дар чеҳраашон модари худата мебинӣ. дар ҳақиқат ин гуна муносибат, ин гуна қалби бузург доранд. вақте ба хонаашон мерафтем, мисли фарзандонашон, мисли набираҳояшон барои мо хӯроку таомҳои гуногун, хулоса хӯришҳои гуногун омода мекарданд. боз ман мехостам дар бораи муаллима, дар бораи оиладориашон, меҳмоннавозиашон ки ҳамин қадар вақте ки ба хонадонашон меҳмонӣ меравӣ, бовар кунед, ҳамин қадар ҷонашонро дариқ намедоранд. ин қадар меҳмондору дастурхондору воқеан ҳам ориёманиш ҳастанд, инсони хуб ҳастанд. ва ҳар замоне ки масалан рӯзи дарси муаллима мешавад, мебинед ки донишҷӯён бо як тайёрии махсус меоянд, чунки муаллима бисёр серталаб ҳастанд ва ҳар як дарсе ки мегузаранд аз донишҷӯ талаб карда мешавад ки дар ҳамин дарс вобаста ба ҳамон дарсе ки мегузаранд бояд ки як барномаи кӯтоҳ донишҷӯ тавонад ки сабт кунад, монтаж кунад ва оварда масалан дар дарсҳое ки муаллима мегузаранд беихтиёр мавриди баррасӣ ва баҳс қарор диҳад. дар пайроҳаи зиндагӣ ҳамеша кӯшидааст дар хизмати халқ бошад. ӯ ҳамеша кӯшиш кардааст то дар тарбияи рӯзноманигорони ҷавон саҳм дошта бошад. чихини фаъолият дар телевизион ва фаъолияти омӯзгорӣ, ӯ ҳамеша дасти ҷавононро гирифта ба онҳо раҳнаварди хубе шудааст. зеро дар ҳама ҳол дар чеҳраи шогирдони худ рӯзгори ҷавониашро мебинаду афтодану хестанҳояшро. ӯ корманди шоистаи Тоҷикистон, барандаи ҷоизаи ба номи Абулқосим Лоҳутӣ мебошад. ӯ мегӯяд дар зиндагӣ ҳамеша толеаш баландӣ кардаасту ба тамоми орзуву ҳавасаш расидааст. имрӯз аз он ифтихор мекунад ки соҳаи телевизион ва радио дар кишвар рушд мекунад ва шабакаҳои телевизионӣ дарҳои худро ба рӯи ҷавонон боз менамоянд. яъне ҳеҷ як ҷавони соҳибилм бе ҷои кор намемонад. муҳаммад иқбол мегӯяд ки тапиш мекунад зиндатар зиндагиро, тапиш медиҳад болупар зиндагиро. тапишу ҷаҳду талошро бори дигар ҳушдор кард журналисторо. ин зиёд шудани шабакаҳо хеле хуб аст. агар ки мо ин чӣ қадар конкуренсия бошад, мо дар болои худ бештар кор мекунем. бозам ҳам муҳаммад иқбол мегӯяд соҳили уфтода гуфт гарчи ба сезистам ҳеҷ намаълум шуд оҳ ки ман чистам. мавҷи зи худ рафтаи тези хиромиду гуфт ҳастам, агар миравам вар наравам нестам. барои ҳамин мисли мавҷ
مثل رد و برق باید بود که برق زنیم و برنامه تو را بینن. همانا به درد مردم واقع بینانه طبیعی باید به مردم خبر رسوند. ملهم مردم شدن در کار. هرچی ما آموختیم از مردم آموختیم. به گفته فرزانه من آمدم که گویم عشق است ملت من، عشق است ملت من، اصل و جبیلت من. تا زمانی که نفس باقی است در دلم طغیان هستی باد. دین من آتش پرستی نه، دین من آدم پرستی باد. پرستش انسان محبت مردم را در کردن مقام انسان را دیگر میکند و ما به طریق باید شاید به مقصد رسیدیم. تمام عنوانها به سزاوار شدیم. مس استقلالیت دولت مقتدر بودن تاجیکان را بازگویی کرد. استقلالیت این آزادی است، آسایش است، آرامش است. مردم ما یکم بار روبرو شویم میگن که احوالتان چه خیلی سلامتیتان خوب است، لیکن اگر در دلتان آرامش نباشد سیاحتی خود را احساس نمی کنید. شکر نعمت این وطن، شکر این سرزمین، شکر استقلال، شکر این ملت که ملتم هم ملت آدم عطا، ملتم با آسمان هم ملت است، با زمین هم ملتم، هم با هوا ملتم، با جان و دل هم ملت است.